اوٻاوڙي ۾ ضلعي انتظاميا شهر جو دورو ڪري غير معياري گوشت وڪرو ڪندڙن تي ڏنڊ هڻي هڪ ڪاسائي کي گرفتار ڪري ڪيس داخل ڪرائي ڇڏيو. A S P Ghotki Ayaz Hussain ۽ assistant commissioner Riaz Ahmed Shaikh شهر جو گشت ڪري گوشت، مڇي ۽ سبزين جي دڪانن تي ڇاپا هڻي غير معياري گوشت وڪرو ڪندڙ ڪاسائي عبدالرحمان پنهور مٿان 3000 روپيا ڏنڊ وڌو ۽ ڪاسائي بلال پنهور کي گرفتار ڪري مٿس ناقص گوشت وڪرو ڪرڻ جو ڪيس داخل ڪيو ويو آهي. ان موقعي تي A S P Ayaz Hussain ۽ assistant commissioner Riaz Ahmed Shaikh media سان ڳالهائيندي چيو ته لاڪ ڊائون کي سخت ڪرڻ ۽ خاص طور تي رمضان شريف جي ڀلاري مهيني ۾ منافعي خورن ۽ ناقص گوشت وڪرو ڪندڙن کي سخت سزا ڏني ويندي. آج هم ني اسسٽنٽ ڪمشنر اوباڙو ڪي ساٿ مين ني وزٽ ڪيا هي يهان پي جو ميٽ مارڪيٽ هي اس ڪو هم ني خاص طور پي ديکها هي ڪي همين يه شڪايات آ رهي ٿي پبلڪ ڪي طرف سي ڪي مضر صحت اور بيمار گوشت يهان پي بيچا جا رها هي تو هم ني ايڪ جو دڪاندار ٿا گوشت ڪا اس ڪو هم ني 3000 روپيه جرمانه ڪيا هي اي سي صاحب ني اور آن اسپاٽ ايڪ بندي ڪا هم ني گوشت جو ٿا جو ويٽ ڊپارٽمنٽ ڪي هين ڊاڪٽر ان ڪي جو ريپريزنٽيٽو هي وو موجود ٿي. انهون ني ايڪ دڪاندار ڪي گوشت ڪو هم ني ڪسٽڊي مين ليا هي اور هم ٿاني پي جا ڪي وو مضر صحت گوشت ٿا پرانا گوشت ٿا ٿاني پي جا ڪي هم پوري قانوني ڪاروائي ڪرين گي اس ڪي خلاف. وفاق جي طرفان جيڪو اعلان ٿيو آهي اهو وفاق اعلان ڪيو آهي هن وقت تائين سنڌ حڪومت جا اهڙا احڪامات نه آيا آهن جيڪي به احڪامات هوندا نرم ڪرڻ جا يا پارشلي اهو جزوي جيڪو آهي نرم ڪرڻ جا جيڪو به احڪامات هوندو اسان اهو عوام کي رليف به ڏينداسين ۽ ان تي عمل به ڪرائينداسين. باقي اڄ جيڪو هن وقت ٻارهين کان ساڍي ٽين وڳي تائين آهي اهو اي ايس پي صاحب ميرپور ماٿيلو ڊاڪٽر اياز صاحب به ڪٺي هيا اڄ اسان شهر جو وزٽ به ڪيوسي پرائس ڪنٽرول تي به ٿورا جرمانا به لڳا ۽ اسپيشلي ميٽ مارڪيٽ تي جيڪو مضر صحت گوشت جو شڪايتون اچن پيون ان ۾ به اسان ڏنڊ به هنياسي ۽ هڪڙو گوشتار کي اسان ان جو سيمپل طور تي کنيو به آهي ضبط به ڪيو آهي. انشاء الله جيڪو به هوندو ليبارٽري رپورٽ کان پوء قانوني ڪارروائي ڪئي ويندي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.